صحیح، کنا سنگت اس ارے، پن تے ڈسکو جادوگرے۔ مگہ ڈانس کیک؟ ماشاءاللہ، ہڑتوم آک باصلاحیت تو، اسٹ اسپورٹس مین اسے، اسٹ کہ ارے سنگر اسے، تو پگہ نصیب بھائی بننگ۔ پکڑ پکڑ، بمبے بو، 80 90، پورے 100، 100 لیٹر، تتر موٹر، چلو دارو، پیسہ گوٹ۔ برینہ مونی نن کان، نن تون اسہ جوانو اسپورٹس مین اس ارے، ہرا کہ نیشنل گیم پشاور ٹی نم حصہ ہلکنے۔ دا ہیت نا تو صحیح ءِ، ولے کرونا وائرس جمعہ غا بریک۔ کنے او امر بریک؟ داسہ خرن ءُ چاس مرے، او ارغ آن پد گڑا پاڷی ءُ چاس مرے۔ عید ابا، ابا عید، عید۔ او کنا ایلم، او، حوصلہ کر، حوصلہ کر۔ ابا ہندن بے غم تولوک ءِ، کس پہ پڑی نا کل سادہ کون ءُ۔ دیکھنے کے لیے ہمارا چینل یوٹیوب پر ضرور سبسکرائب کریں۔ اور ہاں، ویڈیو دیکھنے سے پہلے سائیڈ میں گھنٹی کے نشان پر ضرور۔ ابا، بشکان، عیدی اس اریر، عید اٹ خیر اٹ مسہ دے بچانو۔ واہ واہ، واہ واہ، او کنا مار، نی کنے پیسہ اخس تسنس عیدی کہ نن تینا مون شروع اسک۔ ابا، ہلہ 3000 تسٹ نے۔ او کنا مار، ہندا خاطران تو نا پن اٹ ارے لاک ڈاؤن شروع مسک۔ انت مطلب؟ انت مطلب، بس نا پن جمعہ ءِ، جمعہ نا دیک لاک ڈاؤن، ولدا سما ڈاؤن۔ ابا، نی دا ہیت آ تلے، عیدی نا ہیت ءِ کر۔ کنا مار، دا 3000 اٹ انت اس جوڑ مریک، ولدا دا کبینی تا دور اٹی ولدا کہ ننے اسہ بانگو اس صحت مندو ملے۔ ہلہ ایلم، اتوار خان اخہ پیسہ تس نے؟ او اخس تس، او نے آن بر نا 2000 روپئی تسنے۔ ارے بابا جان، عیدی نا بندوبست ءِ کتنس؟ او استاد اعتبار خان، او کنا زیبا انگا مار گلوکار، نی اخس پیسہ تسنس کہ مگہ ای داڑے ہچ اسے انت عیدی کننگ اٹ۔ بابا جان، نے تو سما ءِ، کرونا وائرس نا وجہ غان ننا کرے غٹ پروگرام آک کرے بند مسر۔ حکومت نا کنڈ آن کرے 5 کروڑ اعلان مس۔ اوفتے ہم اسہ کمبخت اس عدالت آن کرے اسٹے کرفے۔ بس کنا ایلم، غریب تو ہندن مریکک۔ نما پیسہ غاک اسٹے مسر، کنے لکھ روپئی نا چیک آن 10,000 روپئی ملا۔ باوہ جان، داسہ عیدی نا بندوبست ءِ نی کرک۔ او کنا زیبا انگا مار، دا 8000 روپئی ٹی دا کبینیک، ولدا دا نرخ آک، دا پوسکنا پاکستان ٹی ننے متکنا پاکستانی تا پنسن ءِ ہم تتوس روپئی اسیکہ ننا بڑائفتوس۔ دا سال آ مشکل ءِ کہ کنا چنا نن عیدی کین۔ ابا، نی پڑی آ کوشش اس تو کر۔ اگر نم پارے کنا مس، گڑا کاوہ پڑی ءِ ہُرِوہ، کنکہ دعا کیرے۔ بابا جان، انت مس؟ درو نا اعلان ءِ داسکان افک۔ دن مف خدا امان ایتے ابا ءِ خراس یا میئیس خلوئی۔ اگہ دن مسکہ داسہ بریکنگ نیوز بسکہ کہ پیر اسے پیڑی ٹی میئی اس خلوئی۔ ابا ہرا وزیر لگانے کہ اونا بریکنگ نیوز بریک۔ ہلہ نا انت خیال ءِ؟ ابا ءِ انت مس؟ کنے ہندا شک ءِ ابا ءِ کرونا وائرس والاک دتر۔ دا ہیت نا تو صحیح ءِ، ولے کرونا وائرس جمعہ غا بریک۔ کنے او امر بریکک؟ مچ آ شار الانے خالی کنے خنانے۔ او سادہ غا ایلم، ای جمعہ نا دے ئنا پاننگ اٹ، جمعہ خان نا پاننگ افٹ نے۔ داسہ امر کین؟ کان باوہ جان پٹن۔ ای تو پاوہ ابا نا اسہ فوٹوس فیس بک یا واٹس ایپ آ لوڈ کے۔ اسیکا کان پٹن تے، اگہ ملتو ولا ہندن کینہ۔ ہراڑے پٹن؟ کان پٹن تے پڑی ٹی۔ بشرائی۔ The track suit ہرانگ بریسہ، بشہ پچ آتے آن بدل کہ کان۔ ابا امر بالی آ چکا آنبار ننا دو آن پیشن مس بال کرے۔ او کنا ایلم، نی تینے پریشان کپہ، اللہ کل ءِ جوان کے۔ دا ہیت تو راست، اللہ کل ءِ جوان کے، لیکن نا انت خیال ءِ، ننا ہمسایہ شامو کیک تے؟ واقعی اینو عقل آن تینا ہیت کننگ اس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کرونا ءِ، کرونا ءِ۔ زنڈ ءِ داڑے، شک کپہ، تینا ارائے۔ امرو چاس کینک؟ داسہ خرونو چاس مرے، او ارغ آن پد گڑا پاڷیو چاس مرے۔ او ایلم، ننا باوہ گم مسنے اور نی بسونس ننے آ چا ارغ خواسہ۔ ابو دافتا باوہ گم مسنے، ابو دافتا باوہ گم مسنے، ابو دافتا باوہ گم مسنے۔ ابا ننا گم مسنے، نی ہندن شری کننگ اس تین۔ او ایلم، باوہ ننا گم مسنے، شار نی کاٹم ہرفینس، خیر ءِ؟ نم پریشان مفبو، ای نم تو اظہار یکجہتی کننگ اٹ۔ دا سیاسی ءُ مسئلہ اس اف کہ نی نن تو اظہار یکجہتی کننگ اس، ننا ابا گم مسنے۔ افسوس نا ہیت اسے، نم تینا دکھ و درد اٹی کنے شریک کننگ افیرے۔ دا سیاست ءِ تینا پین جاگہ اس کرہ، کنے سما ءِ کہ نی سیاسی اور نیم چاٹ ضلعی و کونسلر اسے اس۔ کنے تو دا افسوس ءِ، نما باوہ نا شکل اٹ کنا اسہ واٹر اس کم مس۔ نما باوہ تینے زبان اور قوم پرستی کہ چت آن بٹیکہ۔ عزت it Bush منک، دو اٹ نن کشیوہ۔ نم کنا ہیت ہلپیرے، بس ای گڑا کاوہ۔ ننا باوہ تینے گوانے سما افک ہرانگ ہنانے، ای انت انت پاو اونا نشانے، پیڑی ٹی دیر اودے خنانے۔ باوہ، او ننا باوہ، جواننگا باوہ۔ ابا جائی گم مسنے، نی وا شروع کرینس تینا شعر شاعری۔ ای داسہ دا شیئر ءِ فیس بک آ، ٹک ٹاک آ، انسٹاگرام آ، واٹس ایپ آ شیئر کیوہ کہ کل ءِ سما مرے بلوچستان نا مشہور انگا شاعر اتوار خان نا باوہ گم مسنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہندن مشہور ءُ دیوال نیام ئنا ہمسایہ ہم تپک نے۔ ای تو وام ٹی وی، ریڈیو آ شعر پارہ، نی انت کرینس؟ ای نیشنل گیم پشاور اٹ گوازی کرینٹ۔ دا ہیت تو راست ءِ، ولے حقیقت دادے کہ آخری نمبر آ بسنس۔ مار نے آن جوان it, corona virus it کنے 10,000 روپئی ملا۔ دا بھلو ہیت اسے کہ بغیر میڈل حاصل کروک آتے کہ لکھ روپی فنڈ جاری کریرک، ولے اودے لکھ روپی ٹی 10,000 ملا۔ نم فنکار آتے کہ 5 کروڑ نا منظوری مسک، مچے اوفتا ہم ہیت ءِ کر۔ او پیسہ غاتے ہم اسہ غیر زبان و بندغ اس ننا 22 ضلع، پانچ ڈویژن نا فنکار آتے محروم کرے، وام نن چپ ان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابا، ماما مزار نا انت حال احوال مس، گڑاس معلومات تے کریرے کہ آخا؟ مچ آ پڑی ءِ پٹار، ایڑے ہیٹ تے خنان، میڷ تے خنان، خراس آتے خنان، لیکن سما اف ننا ابا نا لائخی ءِ تینا نظر مس۔ سائیں نم پریشان کپبو تینے، اللہ سائیں کل ءِ جوان ءِ کیکک، اللہ سائیں کرم ءِ کیک۔ امر پریشان کپن تینے۔ چلتن نا مش آن چاقو تیز کروکو خل اس ایس۔ سو تے کباب کننگ کہ پاٹ ایس، لیکن اینو جند ئنا ڈس افک۔ ابا! دن کپہ ننے مخنگ ہلیک۔ سہی کنا سنگت اس ارے، پن تہ ڈسکو جادوگرے۔ مگہ ڈانس کیک؟ نی چپ کر، نی چڑیلو، چابی تروکا کارٹون آن مشروع اس۔ الے تہ انت پاننگے؟ سہی نی انت پاریس؟ سہی ای دا پاریٹ، اگر نما کنڈان بیلی کنے اجازت ملے تو ای کاوہ، کنا سنگت اس ارے ڈسکو جادوگرے پن تہ، او انشاءاللہ تینا جادو نا زور ٹی نما باوہ نا پٹ و پول ءِ کیک کہ ہراڑے ترپ ہلنگے دا بے مراد۔ بشہ ہمت کہ زو، ہنا تتے ڈانس کرسک۔ ہو سائیں، ای داسہ کاوہ گڑا اونا پٹ و پول ءِ کیوہ، نم فریشان کپبو تینے، اللہ خیر ءِ کیک۔ دھول ٹی وی بلوچستان پر سنسنی خیز، دلچسپ، مزاحیہ، نئے غزل، سیاسی انٹرویوز، بلوچستان کے تاریخی مقامات اور ساحل وسائل پر ڈاکومنٹری دیکھنے کے لیے ہمارا چینل یوٹیوب پر ضرور سبسکرائب کریں۔ اور ہاں، ویڈیو دیکھنے سے پہلے سائیڈ میں گھنٹی کے نشان پر ضرور انگوٹھا لگائیں۔ ابا ماسات دا کنا سنگت ڈسکو جادوگرے۔ ہلہ دا لیوا کننگ افک۔ ہراتم آ ای لیوا ءِ شروع کریٹ، نا وڑ انگا تا بلغم دا گٹ اٹ اختہ مریک۔ ڈسکو جادوگر، دانا ہیت آتے الے، دانا کاغذ آک ارے پاننو، نی ننا باوہ ءِ پٹہ۔ اکڑ بکڑ بمبے بو، 80 90 پورے 100۔ 100 پلیٹر تتر موٹر، چلو دارو پیسہ گوٹ۔ اے دپا، ابا اے دے، اے دے۔ او کنا ایلم او، حوصلہ کر، حوصلہ کر۔ ابا ہندن بے غم تولوک ءِ، کس پہ پڑی نا کل سادہ کون ءُ۔ ابا نا بے غم تولوک اف، بلکہ لنگڑ و ملاس تولوک ءِ۔ ہرادے آن ابا گم مسنے، دانا دماغی توازن ہم صحیح اف۔ ڈسکو جادوگر سائیں، دا گمری کار تینا باوہ ءِ ہتیر پڑی آنے، ای تینا جادو نا زور آن ہتیسہ تے۔ دا تہ کنے باوہ نا وزن بھاز زیادہ ءِ، جادو ٹی بننگ کپک، تینٹ کار ہتیر تے۔ چاوہ کہ خوار کیسہ ننے۔ زو ہنبو، باوہ ءِ تینا ہتبو۔ اگر اوکا پیش تما، ولدا نم کہ پٹنگ بھاز مشکل مریک۔ تو نی ہم کان نن تو پڑی آ۔ ای پڑی آ بننگ کپرہ۔ نہ کہ خدو نا ایدی ءِ قرض اٹ ہلکنس۔ دانکہ نن ابا ءِ ہتنن پڑی آ، نی ہنداڑے مریس۔ ای داڑے امر کروٹ؟ مسہ دے مست ئنا دالک تخوکو، ہموفتے نوش جان کر۔ چپ کہ، بھاز ہیت کپہ، کان ابا ءِ ہتنگ۔ کئے گڑا نم ہندن کبو، نم ہنبو تینا باوہ ءِ ہتبو، کنے ہم ضرورت گڑاس دنیا داری کاریم ارے، ای بازار آ کاوہ۔ نم ہنبو تینا باوہ ءِ پٹبو، اگر خنتویرے تے کنے آ فون کبو، ای نمے ہنداکا پارسا کیوہ کہ نما باوہ ہرا جاگہ غا تولوک ءِ۔ نمبر نا کنا آخیر اٹ 6 یات تخر۔ ای ہرا ڈل اکن ہنانٹ، لنگڑی و ملاسی آن دا حال کنا مسنے۔ ڈسکو جادوگر، ابا ایلم اسے ٹی جوڑ مر۔ ہلہ دادے ہرا کریسنرے بختاور آک۔ ابا دا جادوگر اسے، ہندانا مدد اٹ کنے پٹان خنانک۔ ابا، دا ننے ہنداڑے پڑی ءِ نشان تس۔ تو ایلم نا مار، نی ہمت کر ہندا جادو اٹ تینا ننکن اسہ عیدی اس تو ہتبرک۔ ہو ماما۔ ہمت کر۔ ہیٹ اس مرے، میڷ اس مرے، اُچ اس مرے یا خراس اس مرے، نی خالی حکم کر۔ ہکڑ بکڑ بمبے بو، 80، 90، پورے 100۔ 100 پلیٹر، تتر موٹر، چلاؤ دارو، گوٹ پیسہ۔ دادے الے، دا مچہ لاغر، مچہ، ایلم نا مار، بزور و صد بر۔ نہ ایلم نا مار، دا نہ اسہ خراس اس ہتس، پین جوانو مریک۔ ابا نا ایلم، دا صحیح نے کہ اسہ خراس اس ہتیرہ۔ ہکڑ بکڑ، بمبے بو۔ 80، 90، پورے 100۔ 100 پلیٹر، تتر موٹر، چلو دارو، پیسہ گوٹ۔ ایلم نا مار رد کریس، دا میہی ئسے، دا نت سوتے داڑے تینے کنے کہ نی خراس اس جوانو وت بدلا نا۔ داسہ خراس اس ہتیوہ۔ اکڑ بکڑ، بمبے بور، 80، 90، پورے 100۔ 100 پلیٹر، تتر موٹر، چلاؤ دارو، پیسہ گوٹ۔ نہ، نہ، ایلم نا مار، مچہ بھلو خراس اس مرے، مرغاک تہ مچہ جوان مرے، مچہ جوان تو مرے یار۔ ابا، اسٹ تو دا بے پیسہ ای، ایلو داخہ نخرہ۔ چپ کہو سادہ، مفت ئنا ہیت اس بننگے۔ ایلم نا مار، داسہ پین ہیت کیس، دا نہ جوانو خراس اس مرے، انتئے تو نہ کیسہ ہلا۔ اکڑ بکڑ، بمبے بور۔ 80، 90، پورے 100۔ 100 پلیٹر، تتر موٹر، چلو دارو، پیسہ گوٹ۔ ایلم نا مار، نہ، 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 دا خراس نہ، دا جنگ کیک، دا جنگوڑو اسے۔ دا ولدا قصاب تون ہراڑے حلال مریک، نہ، نہ، ننے بھاز جوان کٹ۔ ابا نا بے حق انگا ایلم۔ آخری وار انا۔ بھاز خراس میہی اتیوہ، اسٹ اس گچین کر۔ اور ہاں، پین پڑی ٹی ساہدار اف، ہندادو اسٹ اس جوان تسلی ٹی گچین کر۔ اکڑ بکڑ، بمبے بور، 80، 90، پورے 100۔ 100 کلیٹر، تتر موٹر، دارو پیسہ، چلاؤ گوٹ۔ ارے او تمے پوشکن، پوشکن۔ اے دورا دا، میں جوانی ہے۔ ارے دا دے۔ ابا نی چپ کر۔ Morning, morning, morning. نہ، ارے او دے، اے، نی چپ۔ اے، ارے اے جوان۔ ابا نی چپ کر، اے جوانی ہے۔ دا امر کریس، کل ساہدار کنا غم مسر۔ او ابا نا بے حق انگا ایلم، زر اس برداشت کے۔ داسہ کرے ای ہم غیب مرینہ۔ بشہ جمعہ خان ہندا کن ہرتہ نوا جادوگر مرے۔ سو ئنا بھاز شوقین ئسس، گڑا ہیت اس انتئے تڑتویس، بر ترینٹ پنڈرینی تال بٹا بسنٹ، نن تینٹ خاہوت ئسے ان بشخ مرے یا مف ننے، ہوجری ءِ تہ در تینکن بھاز مر آن بسنٹ۔ ماما، ای تول ٹی وی نا کنڈ آن بسونٹ۔ کنے نا چنا تا گڑاس انٹرویو کروئی ءِ۔ کری تو تہ ہیت گپ۔ ماشاءاللہ، ہڑتوم آک تا باصلاحیت او، اسٹ اسپورٹس مین اسے، اسٹ تہ کہ ارے سنگر اسے۔ تو پگہ نصیب بھائی بننگ ٹی ءِ، خاص کر ای اوتان ارفیوہ کہ آیا اوفتا عئید ہرا وڑ اٹ گدرینگنگ ءِ، آیا اوفتا انت مشکلات آکو۔ ہندا موضوع ٹی گڑاس ہیت گپ کننگ خواہوہ، ولے نیتون گڑاس ہیت کیوہ، ٹھیک ءِ؟ کر، کر، حال احوال کری تو تہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تول ٹی وی نا کنڈان حاضر ءِ خلیل ساجن۔ پگہ خیر اٹ ہن عئید ءِ۔ عئید ہرا وڑ اٹ گدرینگ انگ اٹی ءِ، دا جانکاری نا ہلنگ کن ای بلوچستان نا گڑاس باصلاحیت آتا جاگہ غا ہننگ اٹی اٹ۔ دنکہ نم مون اوار ہم خنارے، گڑاس ایجوکیشن آن تعلق تخوک آتا ای ہناٹ انٹرویو کریٹک، دنکہ لاک ڈاؤن مسنے، لاک ڈاؤن آن پد اوفتا حالت زندگی ہرا وڑ ءِ۔ اینو ای بسنٹ، ارا ایلم ءُ ہراکہ ہڑتوم آک تا باصلاحیت تون ءُ، اسٹ نا تا تعلق اسپورٹس آن ءِ، ایلو نا تا تعلق کہ ارے سنگنگ آن ءِ، شوبز آن ءِ، تینا ثقافت اور کلچر آن ءِ۔ کل آن مست اولیک اوار ای بریوہ استاد اعتبار خان ءِ، ہراکہ بھلو وخت اسے نے فن موسیقی ٹی کاریم کننگ اٹی ءِ۔ ای اوڑان ہرفیو کہ پگہ عئید ءِ، نما انت تیاریک ءُ؟ آیا نم انت تیاری کننگ ارے؟ آیا نما انت سسٹم ءِ؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انت حال ءِ نا؟ جوڑ اس، بڑ اس، تکڑا اس؟ شکر اللہ نا احسان، فضل خدا نا شکر ءِ۔ اچھا، ماشاءاللہ، بنگسن کہ نم کن 5 کروڑ روپئی بسنو، آیا اوک نمے دو بسرک؟ اول تو دادے ننے آ تو ہچ اسہ روپئی اس ہم سر متنے۔ اسہ کم بخت اس کرے ایلو عدالت نا سائیڈ آن کرے، او کیس تے خلفے۔ داڑے بیکار تولوک ان، نن ہندا آسرا ٹی کہ بھئی ننا 5 لکھ ءُ کہ 5 کروڑ ءُ، اخس کہ ملر نن تینا کرے مونی کہ کشن تیٹی۔ لیکن اسہ کم بخت اس کرے، او کہ اسٹے خلفے، نن ارانگ کر۔ دنا ایلو دروازہ ٹک ٹک کینہ، عدالت آ کان کس ننا توار ءِ کس بنپک، نن دیر آ کان۔ تو نما انت خیال ءِ کہ پگہ نصیب عید بننگ اٹی ءِ، نما دا پیرنگ آ باوہ ءِ، آیا نم عیدی ہلکنورے؟ جی نہ، ننا بیکار تولوک ان، ننا آسرا اس او ہم ملتو ننے، ننا باوہ غریب ءُ بندغ اسے، دا ٹائم آ نہ عیدی ہلکنون، نہ تینکہ پچ ہلکون، ہچ ہم افک، ہندا بیکار ءُ، کس ننا فریاد بنپک، ننا ایلو ہننگ کہ بھئی ایلو ننا آواز ننا کائک۔ دا گڑا سر کبو بھئی ہمو بندغ آ، ٹھیک۔ ہمو اسٹے ءِ ختم کے۔ جی دنکہ نم دا سنگت نا ہیت تے بنگورے، دا ہندا پاننگ اٹی اسکہ کہ ہراکہ 5 کروڑ نن کن حکومت بلوچستان کرونا وائرس نا حوالہ ٹی فنڈ جاری کریسس، لیکن بدقسمتی ٹی اسہ ہندنو بندغ اس دا پیسہ غاتا اسٹے خلکنے، ہرانا کہ کنا خیال پائکک اینو آن 17، 18 سال مست شوبز آن تعلق مسنے، داسہ افک۔ او تینا گڑاس مفاد نا خاطر کہ شاید او تینا پیسہ نا خاطر کن the time لگ بھگ ہزاروں فنکار آتا عید ءِ خراب کننگ اٹی ءِ۔ برینہ مونی نن کان، نن تون اسہ جوانو اسپورٹس مین اس ارے ہرا کہ نیشنل گیم پشاور اٹی ہم حصہ ہلکنے، آیا اوڑتون ہیت و گپ کینہ۔ یار یقیناً دا ہیت تو راست ءِ کہ نمے گڑاس پیسہ دو بسک منہ وخت مست ہرا کہ کرونا نا حوالہ ٹی نم کہ پیسہ ملارک، آیا او پیسہ غاتے ہرا وڑ نی خرچ کریس؟ کل آن مست نما منت وار کہ نم تینا قیمتی ٹائم کشارے اور ننا دا جاگہ غا بسورے۔ ہرا کہ گیم اٹی نن تینا حساب کتاب ءِ کرین، ہرا کارکردگی نشان تسن، ایڑے کنا انعام لکھ روپئی نا اعلان مسنے۔ اور لکھ روپئی ٹی کنے صرف 10,000 روپئی نا چیک اس ملانے۔ 10,000 اٹی تینا باوہ ءِ اینو کہ ارے 3,000 روپئی تسنٹ کہ ارے عیدی ہلنگ کے۔ ایلو آخہ کہ پیسہ اسرہ، اوفتے ٹی ہندا پچ مسنے، چوٹ مسنے۔ دا حالت اٹی، دا حساب اٹی نی پا نن مون اسپورٹس ءِ ہرانگ دننگ کینہ؟ دا تو ننا حکومت وخت آن ہندا کہ ارے درخواست ءِ کہ ہرا پیسہ غاک نن کہ اعلان مسنے کہ 1 لاکھ روپئی نا، تو ہمو 1 لاکھ روپئی پورا ملر نے۔ داسہ دا ایلم نا پیسہ غاک اسٹے لگانے۔ کنا کہ ارے لکھ روپئی ٹی کنے 10,000 ملے۔ نن the time آ دا پیرنگ ءِ تینا ہرانگ دین؟ دیر نا ارانا مون آ سلے۔ کوشش ہندا کیر کہ انت اسہ نظام مریک، ایلو حکومت آتے، حکومت نا بندغ آتیان ہم ہندا گزارش ءِ کہ نن کہ گڑاس کیر۔ داسہ دا حالت اٹ نن ہرانگ کان؟ جی، ماما، ہرا کہ نما تا توار اسکہ، اوفتے سر کننگ نا کوشش ءِ کننگ اٹی اٹ۔ او ہندا پاننگ اٹی ان کہ ننے پیسہ ملنگ it if. آیا اسہ باوہ اس the time ءِ نما تے ہمو وڑ خاطر خواہ حکومت نا کنڈآن پیسہ ملنگ اٹی افک، ملنگ اٹی نے تو کم ملنگ اٹی نے۔ آیا نی داسہ انت سوچنگ اس کہ نا دا ماک زبان، قوم، کلچر نا خدمت یا تینا صوبہ و ملک انا پن ءِ روشن کننگ اٹی نو، دافتے کہ نی انت پاننگ خواسہ؟ ای ہندا پاننگ خواہوہ، اودفتے نی الے، اول کنتون کنا مسئلہ ءِ، کنا پنسن ءِ بڑائفتوس، اسٹ دا، ارٹمیکو عید کاٹم آ ننا بس۔ ای دا تینا غریبی ہندا چوکیداری نا زیہا دافتے خوانفیٹ کہ ہر دا کارہ مونا ولدا جوانو پن اس کٹرہ اور ای آسرات مریو۔ پد تا ہندا مس، دا تا 2,000 روپئی تسنے کنے، اے تا 3,000 روپئی تسنے۔ داسہ داٹی نہ عیدی اس مریک نہ انت اس۔ اور دافتا ای پاریٹ کہ مونا کارہ دافتے خوانفیٹ تینے بھاز عذاب کریٹہ۔ پد تا ہندا مس، دا ننا پوسکن آ پاکستان ٹی ننا متکن آ مارکو تے ہچو کاریم اس صحیح ءُ ملتو۔ اور دا رشوت جان، دا سفارش جان، دا ہرا وخت اسکان اریر ابا تو ہندا مسئلہ غاک مرور۔ خیر، ننے عیدی اس متو، اللہ مالک اسے، لیکن دا رشوت جان اور سفارش جان آن دعا کر تول خان والا کہ ننے اللہ چھٹفے۔ جی نما بھاز بھاز مہربانی کہ نم تینا قیمتی آ وخت آن گڑاس وخت ننے تسرے۔ آخر اٹن ای صرف ہندا پاننگ خواوہ کہ خاص کر نن بلوچستان نا ہمیشہ ہیت ءِ کینہ کہ پانہ کہ بلوچستان نا ٹیلنٹ بھاز ارے، لیکن اوفتے قدر افک۔ آیا اوفتے بے قدر دیر کرینے؟ پیشن اس کس بتنے اوفتے بے قدر کننگ کہ نن تینا صوبہ ٹی تینٹ اسٹیج تینا بے قدر کننگ اٹنو۔ دا صرف ننا غلطی ءِ۔ اگر اینو ننا فنکار آتیکن 5 کروڑ بریکک، اسہ بندغ اس، ارا بندغ، پنچ بندغ، یعنی 10 بندغ تینا مفاد نا خاطر کن اوتے کارہ عدالت ءِ، عدالت آن اسٹے کیرہ تا۔ کم سے کم the time ءِ دا 5 کروڑ روپئی ٹن ای تو سمجھوہ کہ کم سے کم 1000 اراک اسرہ ہراتا کہ امید اسکہ کہ داتے ننے پیسہ ملک، ننا عید بہتر گدرینگک۔ اوڑان علاوہ اگر نن برین تینا اسپورٹس نا کنڈا، اسٹ تو اسپورٹس ٹی ننا غریب آ چناتے خاطر خواہ ہمے وڑ سپورٹ کپسہ۔ اگر کیرہ تا لکھ 1.5 نا پن اٹن اوفتے 15، 20 ہزار روپئی ایترہ خوش کیرہ، ہراکہ میرٹ ءِ پامال کننگ اٹنو۔ نن حکومت وقت آن ہندا گزارش ءِ کینہ، ہندا خواست ءِ کینہ کہ باید ءِ او کرے آئندہ بروکا ٹائم اٹن میرٹ ءِ پامال کرفپسک، ہرا آفیسر آک، ہرا بندغ آک، ہرا بیوروکریٹس آک، ہرا کہ تینا دا سازش آتے کننگ اٹی ءُ، باید کہ اوفتا خلاف ایکشن ہلیرک۔ انشاءاللہ زندگی اور صحت مسک، عید انا دے آ کہ ولدا نم تو ملاقات مرو، ہمو ٹائم اسکان خلیل ساجن ءِ اجازت ایتبو۔ اللہ حافظ۔ دھول ٹی وی بلوچستان پر سنسنی خیز، دلچسپ، مزاحیہ، نئے غزل، سیاسی انٹرویوز، بلوچستان کے تاریخی مقامات اور ساحل وسائل پر ڈاکومنٹری دیکھنے کے لیے ہمارا چینل یوٹیوب پر ضرور سبسکرائب کریں۔ اور ہاں، ویڈیو دیکھنے سے پہلے سائیڈ میں گھنٹی کے نشان پر ضرور انگوٹھا لگائیں۔